بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرفداراں، بلوچی وہد و پاس ردا سہب مراگشا شمئے مہماندار زاہد دشتی و مروچیگیں دیوان مز کارمستر شمس کاکڑ نیمگا شمارا سلام درود۔ شرفداراں، سہب سمین نے سارتیں سمین شمارا ہر کجا مئے مراگشا گوشدارگ و چارگا ات، شمارا سر ببات و مئے نیکیں دعا گوں شما کہ شمئے روچ وش و شادمانی بگوزات و مدام شو وش و گل بات، وشیانی جمبر مدام شمئے سرا ساحل و ساچان بات۔ شرفداراں، ما انچو کہ سہب مراگش ء سرحال مئے بدل بنت و مہمان۔ شرفداراں، انچو کہ ما مئے شاعری ء بابت ء گپ جنیں کہ انسان ء فطرت ء، مطلب انسان کہ بنی آدم کہ دنیا ء اتکا تو آئی ء ترنم ء گوما گوں ردا یا ساز ء گوشدارگ یا ہلان کنگ آئی فطرت ء توکا استیں، آئی ء ہما شادمانی بی۔ و ہمے وڑا ہما کہ شاعر بوتگاں کہ مئے السی شاعر کہ مروچی مئے سرحال گیدی شاعری بابت ایں، تو آہانی گوشگ ء ہم طریقہ ہمے بوتگ کہ وتی اظہار کتگ، پرچہ کہ شاعری وتی احساس و مارشتاں درانگازی ء نام ایں۔ و ہمے وڑا دومی کہ ہما شاعری ء کہ گوش داری، آ وش و گل و شادمانی بی۔ تو السی شاعری، گیدی شاعری بلوچی ء گوشنتے، السی شاعری، فوک پوئٹری گوشنتے انگلش ء، لوک شاعری نام ء دیگ بوتا۔ اے السی شاعری عوام ء پر بستا۔ ایشی بابت ء ہی ہم نہ گوشن کہ اے پر بندوک کے بوتگاں و کجام وہدا گوشگ بوتگاں۔ و ایشانی خوبصورتیں تہراں، مطلب زہیروکیں، دستانگیں، امبائیں، لئیکوئیں، سوتاں، بازیں قسماں دستانگ، ڈیہی کہ رودرتکی بلوچستان ء تہر انت۔ اے درستیں تہر وتی جاگہ بے مثال و بے دروراں۔ بوت کن ایشاں چہ گیشتریں تہر بلوچی گیدی شاعری بہ بیت، بلے اے رواج گپتگاں۔ لیب لچہ ایں پرز بکن، چوگان ایں۔ ایشانی یک دراجیں ردے کہ ایشانی بابت ما مجلس کنیں کہ گیدی شاعری چی اے، گیدی شاعری ء ساچشتکار کے ہاں، و گیدی شاعری چچو المی بوتا پیش زمانگا و مروچی زمانگا۔ شرفداراں، مئے دو مہمان ساڑی انت۔ مئے اولی مہمان انت واجہ یوسف گچکی صاحب۔ واجہ وش اتکے مراگش۔ واجہ یوسف گچکی مدام مراگش ء کیت۔ ماشاءاللہ بلوچی زبان و ادب ء حوالہ، لبزانک ء حوالہ آئی ء کار ستا کرزاں۔ ایز اے پٹ و پولکار، شاعر، آئی ء تقریباً 10 کتاب پٹ و پولی رد و بند داتا، چاپ و شنگ کتا۔ ایشی ہمراہی ء انو مطلب لہتیں روچ ساری آئی ء صدارتی ایوارڈ کہ پرائیڈ آف پرفارمنس ایوارڈ ہم 23 مارچ ء رستا۔ او ایشی ہمراہی ء آئی ء مستوکلی ایوارڈ ہم رستا وتی کتابانی وجہ۔ آئی ء بلوچی زبان و خاص کر کلاسیکل شاعری ء آئی ء بلاہیں کارستے، بلاہیں کردارے۔ ما آئی ء گیدی شاعری کہ انچو کہ مئے سرحال ایں، آئی ء بابت ء گیشیں جست پرس کنیں۔ شرفداراں، مئے دومی نودربریں مہمان انت سلال ساوڑ۔ سلال ساوڑ، وش اتکے مراگش ء۔ وش نام بات واجہ۔ سلال ساوڑ بلوچستان یونیورسٹی ء شعبہ بلوچی ء نودربریں، ایشی ہمراہی ء تعلق سیادی چہ پیشکان ء و ماشاءاللہ آواز وش انت و مروچی مئے مراگش ء زیبدار کنگ ء واسطہ کہ گیدی شاعریانی الہان کنگ ء بغیر مئے گپ نام سرجم بی۔ نوں مئے آئی ء مرچی دعوت ء آگ ء مقصد اش انت کہ آ وتی توار ء گوں مئے ہمے شاعری تہر و صنفاں خوبصورتیں اندازے ء الہان بکن۔ بندات ء واجہ یوسف گچکی تئی نیمگ ء رویں۔ جی۔ انچو کہ ما گیدی شاعری ء گپا جا، ما کلاسیکل شاعری ء گوں تو بازیں پروگرام کتا کہ السی شاعری، گیدی شاعری، ایشی وتی بستار ایں کہ عوامی شاعری ایں۔ تو ایشی بابت ء اوورآل چے گوشے؟ جی۔ واجہ شمئے مہربانی کہ شما مارا توار پر جتا، وتی دیوان ء آورتا۔ تاں حدے ء کہ مئے شاعری ء گپ کہ چہ کرناں بگرے تاں مرچی ء ما ہمیشی گنداں کہ مئے شاعری دو بہرانی تہا جی۔ دیما آہانیں پیداکیں۔ یکے و انچو کہ تو گپ مئے ہما گیدی و عہدی شاعری ایں۔ ہاں۔ کہ اودا مئے ہما راجی و ٹکی ایں یا گوں درآمداں جنگ و مڑائی و کشت و کشار و ایشانی داستاناں۔ یا انچیں ویل و واقعاتے اتکا، ہارے توپانے اتکا، آئی سرا شاعراں شعر پر بستہ تاکہ آؤکیں مہلوک سرپد بہ بیت و بزاں۔ و چشی دومی بہر کہ استیں مئے گیدی شاعری ایں۔ جی۔ گیدی شاعری ہمائیں کہ انچو کہ تو وت گوشگا ات ئے کہ آ مئے تو چو بگو کہ زندمان ء گوں ہمگرنچ ایں۔ جی۔ ہما بہر انت و ونڈ ایں کہ ادا سور و شادیانی تہا گوشگ باں، ادا مکان لوگے ء مرگے و میرانے بی، موت گوشگ ادا باں۔ موتکے رنگا گوشگ باں۔ ادا یا دیری و گستائی و زہیر و اومانانی کہ چاڑ چست باں۔ جی۔ آئیگی وتی یک رنگ و دروشمے کہ زہیریگ ء، زہیروک ء وڑا کہتے۔ اور ای درست کہ استاں، ای مئے ہما گیدی سوت گوشگ با۔ ای گیدی سوت کہ شرا ما بلوچستان یک دومی بہرے کہ براہوئی گوشوکا۔ اودا اے خلقی شاعری ء نام ء سرا گوشگ بی۔ بلے نوں گوشگ ء مطلب اش کہ اے ہما شاعری ہیں کہ ایشی تہا راج ء ہر مردم گون انت و ہوار ہیں۔ ہر کا یک کڑی و یک بندے چہ وتا گیش کنت و پر کنان ء رو۔ نوں مئے گیدی شاعری ء تہا سوت ہیں، لاڑوگ ہیں، ہالو ہیں، ڈیہی ہیں، دستانگ ہیں، لئیکو ہیں، زہیریگ ہیں، ہمبا ہیں، ای کہاں، چوگان ہیں، ای درا کسے نا۔ مئے ہما راجی و السی شاعری ہیں۔ تو ما اے گوشت نہ کنی کہ ای من پر بستا۔ یا تو اے گوشت نہ کنے کہ اے تئی اڑ داتگیں نے۔ ایشی تئی و منی و ہر کسی بہرے و ونڈے شامل ہوار ہیں، پمیشا ما ایشرا گیدی سوت یا شاعری گوشت کنے۔ تو ایشی یک رنگے۔ جی واجہ۔ جی شرپداراں، انچو کہ واجہ یوسف گچکی ء باز براہداریں رنگے ء گیدی شاعری ء پجار و آئی ء بزانت ء بابت ء گپ جت۔ لازم اے بے مثالاں، بے دروراں، ایشی توکا قومی راجے، اگاں بلوچی ما گیدی شاعری گپ جنیں، بلوچ ء نفسیات، بلوچ ء مزاج، بلوچ ء رویہ و طبیعت و چاڑ و تب، ادرو آئی ء توکا وڑے نہ وڑے ء درانگاز باں۔ پرچا کہ گیدی شاعری بابت ء اے ہم گوشاں کہ چکے ودی بی تاں بیرانی ء اے زندمان ء دراہیں وہداں مختلف رنگ ء گیدی شاعری گوشگ بیت و گوشگ بوتہ۔ تو لازم مئے گیشتر گیدی شاعری بابت ء اے ہم گوشاں کہ مئے اے زالبولاں گیشتر اشاں رواج داتا، رواج دیو گیشتر ہماہاں نے، مردین ہم کتا، بلے جنیناں گیشتر نسبت ء کتا، پرچا کہ گوں صفت ء اگاں بچارے گوں جنیناں تعلق ہیں، سوتاں گیشتر جنین گوشاں، مردین ہم گوشاں، بلے جنین نسبت ء مقابلہ۔ نوں ما واجہ سلال جان، نوں تو مراگشا چے مارا اشکنائینت تاکہ ما وشیں اگہ سوتے بہ بی کہ الہان بکن آواز ء وتی۔ جی۔ جی واجہ، ما سوتے اشکنائیں۔ جی۔ لاڑے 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 لاڑے، لاڑے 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 لاڑے، کس نہ روتیں گوادرا، زہیرانی بنداں چادرا۔ تو کہ شتے نوں چوں کناں، پر تو سلامی گوں کناں۔ تو کہ شتے نوں چوں کناں، پر تو سلامی گوں کناں۔ بیا کہ تئی زرتہ گماں، دائم پہ تو ما سر جناں۔ لاڑے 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 لاڑے، لاڑے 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 لاڑے، کس نہ روتیں گوادرا، زہیرانی بنداں چادرا۔ کوہ سر سارتیں ہوا، لگی منی کاریں دلا، یاتاں تئی مونجاہ کتا، سرزاں سراں سر جاہ کتا۔ کوہ سر سارتیں ہوا، لگی منی کاریں دلا، یاتاں تئی مونجاہ کتا، سرزاں سراں سر جاہ کتا۔ لاڑے لاڑے واہ واہ، باز وش، باز زبردست، باز وش، باز وش۔ لاڑے لاڑے باز وش۔ لاڑے لاڑے، کس نہ روتیں گوادرا، زہیرانی بنداں چادرا۔ کس گوں کسا چوش نہ کاں، دوستاں پراموش نہ کاں۔ واہ۔ مہر و وپاں سر بہ بے، باریں کدی واتر بہ بے۔ لاڑے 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 لاڑے، لاڑے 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 لاڑے، کس نہ روتیں گوادرا، زہیرانی بنداں چادرا۔ باز وش، باز زبردست، باز وش۔ خوبصورت۔ نوں ہمیدا، ہاں۔ من ترا گپے گوشاں کہ ورنا سوتا جنگا۔ ہاں جی۔ گوشی کوہ سرے موجیں ہوا۔ کوہ سرے موجیں ہوا۔ لگی منی موجیں دلا۔ موجیں دلا۔ واہ۔ نوں ہمے سوت وقتی کہ چرتے کرا کنزی دیما رو۔ جی۔ پہ کراچی ءَ تبا سر بی کہ اودا ہم بلوچ جہمنند انت۔ نوں اودا ہمیشی اے بند کہ کارودر ءِ موجیں ہوا۔ اچھا، کارودر ءِ۔ کارودر ءِ موجیں ہوا، سارتیں ہوا لگی منی موجیں دلا۔ واہ۔ کارودر ءِ سارتیں ہوا لگی منی موجیں دل ءَ۔ نو ای وڑا کہ است نا۔ بہر بانگ گوں من گوں تو گوں ہر کسا۔ جی، باز جوان۔ جی شرپدار، مئے موضوع سرحال گیدی شاعری بابت ہیں، السی شاعری کہ ایشانی پر بندوکانی بابت کس نہ زانت، بلے ای ہر کسا کہ پر بستگاں تو لازم آہاں شاعری ءِ تکنیک بہ بی یا شاعری گوشگ ءِ ہما سنچ لائکی بہ بی کہ لازم بوتا کہ باز براہدار کتگاں۔ او کمپوزیشن اگاں تو بچارے، طرزا بچارے، باز براہدار کتگاں۔ ایشانی گوشدارگا ہما وشی، ہما تام یا شیرکنی، ذہنا مردم سکون رسیت، نوکیں شاعری توکا اے وڑ گندگ نہ بی، تو اے کمالیں۔ واجہ ہمے حوالہ ما گپے جناں کہ مئے اے شاعراں کہ گوشتگاں گیشتر کے بوتگاں کس نہ زانتے، بلے اشی توکا ہما ازمی سنچ لائکی چچو زیادہ بوتا، او چنے خوبصورتیں طرز ہوتا کہ ہما وقتاں گوشگ بوتگاں، پدا وہد پہ وہد اشانی ٹیسٹ، ہما وشی کم نہ بوگا، بلکہ گیش بوگا۔ جی۔ بچار واجہ، اے اگر ما ہورتیا بچاراں، جی۔ اے مئے ہما چہ جی۔ دودمانی زند ءِ، مئے ہما کلچر ءِ، مئے ہما رسم و چہ رواج ءِ بہر و مستریں حصہ ءِ۔ ہاں، لازم۔ اے مئے زندمان ءِ ہما گوازینگ ءِ درسیں رنگ و دروشم و رہبنداں جی۔ مارا ہم پیش داری تو مئے بیدگہ ہمسایگیں در دیریں راج و قومانا ہم رسیت۔ نو تئی کرا اے پدا گوں وہد ءِ بدل بوگا، جی۔ زمانہ ءِ مٹ بوگا، جی۔ اے بدل بوگا نہ رونت۔ لازم۔ چونکہ من ترا یک مثالے دیں کہ یک ہالوے لاڑوے کہ گوشی برن سالونکی ءِ گے، سالونکا کہ پر شنگے چے کنا، گوشی برن کورگا کورے نہ داریت۔ برو پم پراہ و میدانیں ڈگارے۔ واہ۔ اگاں 100، 300 نہ داری، 100 بداریت۔ واہ۔ باز وش۔ نو ای پرچہ کہ آ وہدا مثال گپا لوگانی تہا جان شود چشیں چیز نہ بوتا، سالونک شمرا کورگا برتا۔ کورگا برتا۔ نو کورگا اودا چاپ بوتا، کشتی بوتا، وشی بوتا۔ نو ای پیما کسے نا۔ نو ای رنگ مرچی پدا آ وڑا نہیں۔ آ وڑا نہیں۔ لازم۔ مرچی چٹ بدل بوتا، مرچی دگہ رنگی آئی۔ ہمے پیما تئی اگاں نازینک۔ آ روچی ءِ نازینک کہ ماتاں چکاناں نازینتا و گوشتا، آ دگہ رنگا بوتگا۔ جی۔ مرچی کہ دور ترتا و دگہ دروشمے آتکا، اے گوں دور ءِ ترگا اے ہم مٹ بوتگ۔ اے کہ است تئی کلچر ءِ یک حصہ یے۔ ہاں، لازم۔ و اے گما حسابا ہمگامی ءَ گوں وہد زمانہ ءَ رونت۔ جی۔ مرچی آ لاڑوگے کہ آ وہدی بوتا۔ پدا من ترا یک مثالے دیں کہ آ وہدے کہ لوٹکائی بوتا، سالونکے دوریں سیادے، تروے، گوہارے، چہ دیر شہرے ءَ کہ اتکا۔ جی۔ گوں نندگ ءَ۔ آئی ہالوے دپا کتا۔ کہ ما سالونکے ماتا لوٹتا مارا، من نزانی پہ کجا کارا۔ نئے منا انی پہ وتی دستاں، نئے منا پنے پہ وتی لنٹاں، نئے منا سریمگ پہ وتی چماں، کجلیں چماں۔ واہ واہ۔ تو ای وڑ بوتگا۔ جی۔ مرچی پدا کہ ہستیں رنگ دگرے۔ مرچی نوکیں اثر زیادہ مرچی بوتگ۔ بالکل نوکیں اثر دگرے، نوکیں چیز دیما آہانا۔ لوٹکائی روایت آ چیز بدل موبائل بوہانا۔ ذریعہ مردمان لوٹان تو آ چیز بدل بوہانا۔ تو ای گیدی سوتانی شرتریں شری ہمیش ہیں کہ ای گوں وہد و زمانگا مٹ بوہانا، گما جاور و گما حالتا دیما روان انت، دیما آہان انت۔ جی۔ تو ای وڑا کہ ہستیں نا، مئے نازینک بہ باں، مئے لاڑوک بہ باں، مئے ہالو بہ باں، مئے سوت بہ باں، مئے زہیروک بہ باں۔ جی۔ ای درہا کہ ہستیں نا، وہد حساب۔ وہد ہمراہ ہاں۔ تئی وتی چاگردی زندمان چون، چون دیما روگا؟ جی واجہ، جی واجہ۔ ای ہما حسابا گوں تو کہ ہستیں نا، دیما روانا۔ جی۔ جی شرپدار، انچو کہ مئے موضوع سرحال السی شاعری، گیدی شاعری یا کلکی شاعری حوالہ ہیں۔ انچو کہ شرپدار اشکنوکاں لازم مئے اگاں پٹ پول کار کہ بوتگاں، انگریزاں کہ کار کتگاں، کوہنیں شاعری سرا کتا، او مئے گیدی شاعری ہم کتا۔ تو ایشانی بنیادی سبب اے بوتا کہ انچو کہ واجہ یوسف گوشگی گوشگن کہ ادا زندمان ءِ عکس ایں، زندمان ءِ عکس ظاہر بی بلوچ راج ءِ۔ تو لازم زندمان ءِ عکس ءِ توکا نفسیات، مزاج، رویہ، نندگ و پاد آہگ، اے درو شاعری ءِ توکا وڑے نہ وڑے ءَ اشانی درانگازی بی۔ تو آ ظاہر باں، تو آہانی بارہ تو نفسیاتی حوالہ یا راج ءِ معاملاتاں سرپد بوت کنے۔ و اے مانزمان انت۔ و نوکیں اثر اتکا، لازم نوکیں اثر ءِ وجہ مار نقصان بوتا کہ اے تاوان بوتا کہ مئے ایشانی توکا وتی خوبصورتی استا۔ کورگ ءِ رسم بہ بی، انی بندی بہ بی، دگہ جل بندی بہ بی، اے دگہ رسم بہ با، یا نازینک و ایشانی گوشگ ءِ انداز بہ بی، یا جنینانی یک جاگہ بوگ، صفت ءِ دروشم بہ بی، تو درستانی وتی یک مزاہے بوتا۔ ایشانی توکا یکوئی و یکجہتی ہمراہی ءَ مردمانی نیاما دوستی و مہر ءِ وسیلہ ہم جوڑ بوتگاں۔ و اگاں جنکیں چکے بوتا، لیلو جتا، آئی ءِ سنگینی و شاہوکاری ءِ توسیپ و ستا کتا۔ بچکیں چکے بوتا، غیرت و لج و مہمانداری و زہم جنی ءِ توسیپ و ستا کنگ بوتا۔ تو لازم ایشی توکا توسیپ و ستا چکے مختلفیں دروشم ءَ بوت کتا۔ و ہمے وڑا مئے مجلس دیما روان ایں۔ نوں سلال تو مرا چے اشکنائینے؟ جی۔ نی سر، ما شمارا امبا اشکنائیں۔ امبائی۔ امبائی بابت ءَ ما اے گوشاں کہ امبا تیاب یا دریا وردانی یک گیدی شاعری ءِ تہرے کہ آ دریا ورد کہ وھدے کہ ماہیگیری ءَ رواں، سوری، شکار ءَ رواں، تو آئی مختلفیں دروشماں نوں مرا سلال امبائی کہ رد گوش دریں۔ مئے لبزاں بولی دریا ایں، مئے واباں لولی دریا ایں۔ واہ۔ زند ءَ ہر وڑ ءَ گوازیناں، بیلاں ما وتی نازیناں، لانچ و چرپک یداراں، درکایاں زر ءَ سنگاراں۔ واہ واہ۔ دیم پاساں وڑ ءَ سبزیناں، واہ واہ۔ زرد ءِ واہگ ءَ سنگاراں۔ واہ واہ۔ باز وش، باز وش۔ گوازیناں شپ ءَ توپاناں، چنڈ و شرتگ ءِ دیمپاناں۔ واہ۔ ننداں داں گلیں بامسارا، جانشو گوں دل ءِ ارماناں۔ روچے وژدلیں بیا تئیگاں، بیا بیا گوں زر ءِ ماہیگاں۔ تو کہ کڈو ءِ باہوٹ ئے، من اوں تئی گم ءِ بندیگاں۔ واہ۔ واہ، واہ۔ دیم پاساں وڑ ءَ سبزیناں، زرد ءِ واہگ ءَ سنگاراں۔ واہ۔ او دارا چا شتاں باری، بوجی بیتگاں چاری، بریساتاں گل چہبارا، گواتا برتگ پاواری۔ واہ۔ لاتے گیدر شوہازیں، لاتے مشکوں پہنازیں۔ واہ۔ گورو کمپو سورواں، لاتے کوسر ہمبازیں۔ واہ۔ دیم پاسا وڑ سبزیناں، زرد ءِ واہگ ءَ سنگاراں۔ واہ۔ واہ، واہ۔ پلیں ناودا سکانے، جانشواں وتی ہمترانے۔ واہ، واہ۔ چمے لکو ءِ کوہانا، ماہی کشتگ شادانا، ماہانی گور بے گواتاں، گورمانی ور شہماتاں، واتر بے کدی ہو سیدی، کوہلیگ پتر من باتاں، دیم پاسا وڑ سبزیناں۔ باز وش، باز وش، باز وش۔ سنگاراں۔ باز وش، باز وش، باز وش۔ زندا ہر وڑ باز وش، باز وش۔ بیلاں ما وتی نازیناں۔ واہ، واہ۔ لانچو چرپک یداراں، درکایاں گل گزر سنگاراں۔ واہ۔ دیم پاسا وڑ سبزیناں، زرد ءِ واہگ ءَ سنگاراں۔ واہ واہ، باز وش۔ باز وش، باز طبیعت وش، باز وش۔ نوں بچا ادا من ترا گپے گوشاں۔ اے امبا، ہاں۔ چونکہ ما زانن و سرپدن، ما مخلوق زان کہ دریا وردانی سوتے۔ نوں ادا آ مردم کہ گوں دریا ہمگرنچاں، ہاں۔ آہانی زندمان گوں دریا وردی آئیں۔ ادا آہانی تیوگیں زندمان ءِ یک انچیں روژنائیں و پدریں عکسے تئی دیما کہ گوشے ہمے چیز تئی دیما بوگا۔ بوگا، بوگا، واقعی۔ تو شاعری سر ہمے کمال ہے سر۔ اے تئی کستے نا ہما گیدی شاعری ہے۔ خوبصورتی ہے۔ شری ہے، زیبائی ہے۔ یک انچیں درورے کہ تو اگہ ایشی یک ہما مردم کہ چرتئی اے تیاب دپی زندمان ءَ سرپد نہ ایں، زانتکار نہ ایں، آ ہم کہ ایشی اشکن نہ۔ آ زان کہ اے دریا ورد وتی زند ءَ چہ پیما و چہ رنگا، ہاں۔ گوں کجام مشکلاں، کجام ڈکھ و ویلاں، کجام جنجالاں، ہاں۔ کجام وشی و کجام آسراتی ءَ، ہاں۔ گوازیناں، چے آہانا بہر بی، چے آہانا نصیب بی۔ ہاں۔ ای درست یک سرجمیں عکسے، جی۔ تئی راجی زندمان ءِ، ہاں۔ دیما کئیت۔ باز جوان۔ جی شرپدار، ما السی شاعری بابت ءَ گپ جنگ ءَ ایں، انچو کہ واجہ یوسف گچکی گوشگ ءَ ایں کہ امبا ءِ توکا واجہ سلال ساوڑ ءَ باز براہداریں اندازے ءَ کہ درشان کت۔ تو لازم شاعری بہ بی یا نثر بہ بی، شاعری توکا گیشتر است کہ آئی توکا وشی و شادمانی زیادہ ایں، مردم ءِ جذباتاں چست کن، مختلفیں عکس ءِ نمائندگی کن۔ تو لازم اے درستانی توکا وتی مثال وت انت۔ و اگاں ما زہیریگ ءَ بچاریں کہ زہیریگ چہ دوری ءِ نسبت ءَ مردم وتی دوست ءَ چہ، مردم ءَ چہ جدا بی، تو لازم ایوک بی، ایوکی ءَ الہان کن، وترا وتی ہما مردم ءَ چہ نزیک کنگ ءِ کوشش ءَ کن، وتی ہما درد و احساساں دیم ءَ آرگ ءِ کوشش ءَ کن۔ تو لازم اے درستاں اگاں بچارے وتی مٹ وت انت کہ اشانی ساچشتکار ہم باز کمال انت، آ توسیپ و ستا کرزاں۔ واجہ مئے پروڈیوسر شمس کاکڑ ہم جستے ایں۔ جی۔ ہر علاقہ، خاص کر بلوچستان ءِ علاقہ مزن ایں، بلوچانی جہمنندی مزن ایں۔ و بازیں مطلب مئے گیدی شاعری و دیما اتکا و شما زانیں، بازیں بلکہ ما نزانیں ہوں۔ ہو۔ اے معاملہ است ایں۔ و بازیں نام ہم جدا۔ نو زہیروکیں لئیکو، خارانی بیلٹ ءَ لئیکو گوشاں، آ ہم چو درد و احساس حساب گوشاں۔ ہو۔ نو اوورآل تو چی گوشے کہ اے حساب کار کنگ لوٹی تاکہ دروہیں تار دیما بیاں۔ واجہ گپ اش ایں کہ انچ کہ ما اولا سارا گو کہ اے درستیں چیز گوں وہد و زمانگ ءَ بدل بوان ءَ روگا ہاں۔ جی۔ ایشاں تا مٹی و بدلی آہگا ایں۔ جی۔ نو باید ہمیش ایں کہ مئے ورنا اے سرحالانی سرا کار بکناں۔ ہاں۔ اے وتی گیدی شاعری ءِ ہما راجی چاگرد ءِ گوستگیں عکس ءَ، ہاں۔ نبشتہی رنگ ءَ دیما بیاراں، ہاں۔ بہ پلگارنت و بہ پہریزاں۔ ہاں۔ مچ کناں، نزاراں۔ ہاں۔ تاکہ مئے مرچی ئیں اوبادگ اشی بزاناں کہ زی و پیری مئے زندمان، ہاں۔ کجام رنگ ءَ و چون گوزگ ءَ ات۔ ہاں۔ مئے اے گیدی سوت چے اتاں؟ ہاں۔ آہانی سرحال چے اتاں؟ آ روچی اگر سالونکارا کہ است نا، تو ناکو ءِ اسپا سوار کو۔ ہاں۔ ہاں؟ برات ءِ زہمارا لانکا بست و پت ءِ وتاسارا کوپگا دا۔ واہ۔ مرچی تو سالونکارا کہ است نا، پرپٹا سوار کنے، یا گاڑیا سوار کنے، ہاں۔ آرا اسٹیئرنگ ءَ دستا دے۔ دستا دے، ہاں۔ نو مرچی اسٹیئرنگ ءِ واجہ ایشی و نزان کہ، ہاں۔ زی منی، ہاں۔ جاور چے بوتگ؟ جاور چے بوتگ؟ ہاں۔ زی منی رنگ و دروشم چے بوتا؟ ہاں۔ باز جوان۔ واجہ اے پیما اے باید ایں کہ چنگ و نزارگ بہ باں، پلگارگ بہ باں، جم کنگ بہ باں، و کتابی شکل آرگ، یکے وشیں کہ گار و زیان نہ باں۔ گار و زیان نہ باں۔ ما سرپد باں کہ مئے پیری ئیں و زی ئیں زندمان چون گوزگا ات۔ آ مرچی ئیناں گوں تو پدا دیم پہ دیم کنے، پدا بانداتیں کہ کہتیں۔ ہاں۔ آ چنکہ چشاں کہ است نا، نپ پائدہ زرت کن۔ واجہ ات گپ تپا شاد با، کریم شاہوانی چہ پنجگور ءَ فون کنگا ایں۔ جی، جی۔ آ وت ہم نبشتہ کارے، بلوچی زبان ءِ حبدارے، مدام مراگش ءَ ساڑی انت۔ واجہ کریم شاہوانی وش اتکے مراگش ءَ۔ اجنان بگن واجہ، شما وش واجہ، شری جوڑ سلامت بات ئے۔ واجہ منی تو مئے پروگرام ہم چارگا ئے و ما موضوع سرحال بابت ءَ پرچہ کہ تئی ہم ماشاءاللہ اے والا حب و واہگ و است ایں۔ تو مرچی السی شاعری بابت واجہ میگا لیٹ شتا، مان گندگا نے اچی۔ مئے موضوع سرحال السی گیدی شاعری بابت ایں کہ ایشی بابت ما واجہ یوسف گچکی صاحب سرا ساوڑ نشتا و آئی الہان کنگا ایں۔ گیدی شاعری بابت، السی شاعری بابت چیزے گوشیں۔ جی واجہ۔ جی، اودے گیدی شاعرانی وتی ہم رنگے وھد ءَ ملائی دور ءَ وھد ءَ بوتگاں، کلاسیکل شاعر بوتگاں۔ آیاں وتی جتا ءُ دود ءُ رسم ءُ ہما سنچ ءُ لائکی بوتگاں۔ تو آ باز وشیں چیز بوتگاں، آیاں تاریخ رقم کرتہ، گیدی سوت بباں یا ہر چیز ببنت، آ وجہ دلانی تو خاص کر تو راج کناں، محققاں وشیں وڑی ءَ رنگ داتہ، تخلیق کرتہ ءُ دیما آرتگاں۔ تو ملائی دور ءِ حد ءَ تو برے، ملائی دور ءِ حد ءَ ملا نہ بوتگاں، پیشہ وھد ءَ ہرچ مردمے کہ چیزے کہ لکھتہ، آ گڑا تخلیق کرتہ ءُ آرا گوشتگ اے ملا اے۔ ءُ باقی گیدی سوت ءُ شعر ءُ ہمے پیما ہرچی کہ بوتگاں، آیاں دیما آرگ ءِ جہدے کرتگاں، آیانی بلائیں سنچ ءُ لائکی بوتہ واجہ۔ جی واجہ۔ آیاں ادب ءَ را وشیں وڑے ءَ رنگ داتہ، مرچی اگر ما چیزے سکتہ، گڑا ہمے واجہانی جہدانی برورد بوتہ، ما ہمیشاں چہ چیزے سکتہ ءُ در برتہ منی واجہ۔ جی واجہ۔ باز مہربانی واجہ، تئی لک منت کہ تو اے حوالہ گپ جت۔ ہلو؟ باز۔ دگہ گپے جنگ لوٹے؟ ہلو؟ ہاں جی، واجہ گپے جنگ لوٹے دگہ؟ ہاں، واجہ مگو شعر بگوشیں۔ ہاں۔ بگوش، بگوش۔ جی، ہاں، کریم۔ عمران کجا شی؟ ہاں، بگوش۔ آواز جہل ہے۔ آواز جہل ہے، تئی توار۔ بگوش، شعر واجہ بگوش۔ گوشی گناہاں کیل کتگ وتا ثواب نی، گناہاں کیل کتگ وتا ثواب نی کجا؟ واہ۔ چشیں مرچا ادے حساب نی کجا؟ واہ۔ و دلوں چی ونیت پہ ذکرا کعبہ؟ دلوں چی ونیت پہ ذکرا کعبہ؟ کجا من و کجا در طواب نی کجا؟ واہ۔ واہ۔ ما ایر کنیں دیدا وتی سرجما۔ ما ایر کنیں دیدا وتی سرجما۔ بلے پریں درس و ہا کتاب نی کجا؟ واہ۔ و مجلس و دیوان ءَ پر مڑائیں ہا۔ واہ۔ مجلس و دیوان ءَ پر مڑائیں ہا، دل ءِ تاراں بچیڑی، چوشیں رباب نی کجا؟ و بترینیت ادا پسو ءَ یک یک ءَ۔ بترینیت ادا پسو ءَ یک یک ءَ، چوشیں مرچاں حاضر جواب نی کجا؟ واہ، واہ۔ و کدل کتگ مدام استالاں شپ ءَ۔ باز وش۔ کتگ مدام استالاں شپ ءَ، آ ترانگ و ذکر و آ واب نی کجا؟ واہ۔ واہ۔ آخری بند واجہ۔ شی جی۔ کاروان رہادگیں ما ڈیھ ءَ نوں چنچو۔ کاروان رہادگیں ما ڈیھ ءَ نوں چنچو۔ نوں کشک و کریم راہ ءِ ہا داب کجا؟ واہ۔ گناہاں کیل کتگ وتا ثواب نوں کجا؟ چشیں مرچاں ادے ثواب نوں کجا؟ چشیں مرچاں ادے حساب نوں کجا؟ منتوارم واجہ۔ باز زبردست کریم شاہوانی، تئی لک منت کہ تو اے مدام مراگش ءَ کائے، تو وتی ہیال و لیکھاں درشان کنے۔ تو الما شرپداراں انچو گپ و مجلس دیما روان ات، مئے موضوع سرحال السی کلکی شاعری ایں۔ تو ایشی شاعری ءَ تو بچارے ہر کسیں لبزیات ءَ بچارے، چہر و شبین ءَ بچارے، خیالات ءَ بچارے، السی شاعری ءَ باز براہدار انت کہ آئی توکا فطرت ظاہر بی، قدرت ظاہر بی، یا آئی توکا ہچ دگہ بناوٹ یا اوار و تواری نیست انت، بلکہ ہما چیز کہ کوہنیں زمانگ ءَ گندگ بوتا، ہما شاعراں براہداریں رنگا درشان کتا۔ و پدا ہمے سوتیاں، ہمے گشوکاں، آہاں پدا سینہ بہ سینہ دیما آران کتا و ہلان کتا، و سپت ءِ دروشم بہ بی، زہیروک ءِ دروشم بہ بی، یا سوتانی مختلفیں تہر بہ باں، تو اے بے مٹ آں، اشاں پہازگ و رکینگ و اشاں رواج دیگ الما ضرورت ایں۔ مروچی مئے گشندہ، ہر گشندہ کہ گیدی شاعری ءَ کہ رنگ زوری یا کلاسیکل شاعری ءَ، تو آئی ءِ سوتانی تام وشتر بی، تو الما اشانی تام و شیرکنی براہدارتریں، تو اشاں لازم مردم پراموش کت مکن و اشاں مزید گوش دارے۔ نوں سلال مرتا چی اشکنائینے؟ جی۔ جی سر، ما شمارا نازینک اشکنائیں۔ جی۔ بلے، بیا۔ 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 جانی ءِ ماتا لوٹتا مارا، جانی ءِ ماتا لوٹتا مارا، بیاہت منی جانی ءِ گوارینا، جانی ءِ ماتا لوٹتا مارا، واہ۔ جانی ءِ ماتا لوٹتا مارا، بیائے منی جانی ءِ گوارینا۔ بیایت منی شاہی کاپر و کلاں، بیائے و دیوانے بگاڑینے، کل نداری ما تمبوئے بنداں، واہ۔ تمبوئے سرپوشا کناں سچکان، واہ۔ تمبوئے چیرگے جاں کناں مہری، تمبوئے چیرگے جاں کناں موری۔ باز۔ بیائے تو جانی یا بنازینے۔ واہ۔ جانی ءِ ماتا لوٹتا مارا، جانی ءِ ماتا لوٹتا مارا، بیائت منی جانی یا گوارینا۔ واہ۔ امر دو مورانے بسنگارے۔ امر دو۔ بیائے گواراں او میتگے کاڑاں، بیائے گواراں کہ روچ مروچی، روچ مروچی ہو باندا پوشی، روچ مروچی ہو باندا پوشی۔ بیائے تو بانورا بسنگارے، لا الہ الا اللہ او رسول اللہ، لا الہ اللہ، او رسول اللہ، برکت 30 جز می کلام اللہ۔ واہ۔ مئے مراداں حاصل بکاں اللہ، مئے مراداں حاصل بکاں اللہ، مئے مراداں گوں ہر کجا ماتا، جانی ءِ ماتا، واہ، واہ، واہ۔ لوٹتا مارا، جانی ءِ ماتا، لوٹتا مارا، بیات منی جانی ءِ گوارینا۔ باز وش، باز زبردست۔ باز وش، باز۔ جی شرپداراں، باز خوبصورتیں براہداریں توارا سلال ساوڑا درشان کو یک نازینکے۔ و ہمے وڑا اے سوتا بہ باں، سوتانی تہر بہ باں، وتی مٹ وتنت۔ و اشان بادیں ہر علاقہ کہ وڑیں سوت گوشگ باں، بادیں نبشتہ کار اشان آڈیو شکلا، ویڈیو دروشما یا نبشتہ شکلا بادیں اشان ہازیناں، برکیناں، دیما بیاراں تاکہ مردم اشان سرپد بہ باں و رواج بگراں، ہر مردم سر بہ باں۔ تو اشانی ضرورت استیں، پرچہ کہ اگاں اے چیز السی چیز تو چاچ شکلا باں یا بتل شکلا باں یا دگہ گیدی، اشان اگاں دیما آرگ مہ باں، باقی وقت ءِ ہمراہی ءَ آ مردماں کہ یاد آں، آہانی روگ ءَ پد اے گار و بیگواہ باں۔ تو لازم اے حوالہ مئے درستانی ذمہ واری استیں کہ ہر علاقہ ءِ دمگ ءِ وتی زبان ءِ، وتی بیان ءِ، ایشی ءَ ہچ پرک نیستیں کہ کجام علاقہ، رودرتکی بلوچستان ءِ زبان دگری، مئے دگری، لفظیات ءِ ہر دمگ ءَ قدرتی فرق و تفاوت بی، بلے ہر کسی وتی دروشم ءِ خوبصورتی، اے فرق و تفاوت ءَ ختم بکنے، درو بلوچی ءِ خوبصورتیں شاعری ءَ۔ جی واجہ، انچو کہ یوسف گچی صاحب شاعری ءِ بابت ءَ گئے، شاعری ءِ جند گوشدارگ، درشان کنوک ءَ چنچو اثر دور داں کہ آ شاعری نبشتہ کن و گوشداروک ءَ چنچو ذہنی طور ءَ، پرچہ کہ انسان ءَ ایشی ضرورت استیں و میوزک انسان ءِ سکیں ضرورت ہے۔ المی حوالہ تو اگر بوشے انسان ءِ چنچو المی چیزے۔ بچا شاعری انسان ءِ ہما جبین ءِ تہ ءَ مارشتانی درشانی ءِ یک وسیلہ۔ منی وڑا نزدیک ءَ یک شرتریں وسیلہ۔ وڑے تو وسیلہ ءِ کہ آ وتارا شری ءَ درشان کتہ کن۔ جی۔ آ وتی جاوراں، وتی ہما چاگردی ڈکھ و ویلاں، آ وتی راجی چست و ایراں درساں جوانیں وڑے ءَ دیما آورتہ کن۔ جی۔ آ مئے گیدی شاعری بہ بی یا عہدی شاعری بہ بی۔ ہاں۔ بلے ایشی کی تہا دو سے چیز، یکے وشیں کہ ہدا لبزانی درچن بہ بی۔ درچن بہ بی، ہاں۔ دومی شیں کہ آئی کی تہا ہما زیمری رنگ گیشتر بہ بی، تاکہ اگہ یکے کہ پہ وش گٹی جنت، ہاں۔ آ دومی گوشداروک ءِ دل ءِ ہما جہلانکیاں ایر کپی۔ ہاں۔ نو لبزانی درچن ءِ سرا من ترا گونڈیں یک مثالے دیاں کہ یک نازینکے، ہاں۔ گونڈیں ماتے وتی چکا نازینی۔ نو آ چہ وتی ہمے وشی ءِ درشانی ءَ گوشی جی۔ کہ منی کل چہ ما منجوک ءَ پر بیتگ۔ اچھا۔ منی کل چہ ما منجوک ءَ۔ منجوک نو ایشیں کہ ادا یک ٹوئیں پچے چیزے تہا یک کسانیں ادارکی ٹمپریری گوانزگے شر کناں، چٹے بندنتے ڈکے۔ ہاں۔ و درنجنتے۔ نو ماتے گوہارے آرا کہ چنڈینی، ہاں۔ آ پادے پنجگانی سرا نندی تو زبردست۔ چنڈینیتے۔ باز زبردست۔ باز جوان۔ ادا ایک خوبصورت ہیں۔ ہاں۔ یا دگہ نازینکے گوشی کہ چہ اوشے زر بی بی، اوشے سور، اوشے مسکتی مروارد۔ ہاں۔ اے لفظاں تو بچا کہ چون رد و رد دات، رد و بند دات۔ جلوہ ناک انت، چون رد و بند داتگ انت۔ ہاں۔ چون پہ یک وڑے سمبہینتگ انت۔ ہاں۔ یا دگہ یک سوتے گوشتی، زرگلی ماتے گنوکیں زرگلا پیرا نہ با۔ واہ۔ سئے پسو گوکی کشاں من زرگلا پیرا براں۔ واہ۔ نو اے لفظانی ہاں۔ اے مردم کہ ایشاں ٹہینہ، اے بنیادی صورتا چو مئے اے دگہ عہدی شاعری ءِ پربندوکیں شاعرانی وڑیں شاعر نہ آں۔ ہاں۔ اے لفظ عام مردم آں۔ عام مردم آں۔ بلے ہما لفظاں کہ چناں تو ہوار کناں، آ بے مٹ انت۔ آ بے مٹ انت۔ ہاں۔ چونکہ یک زمانہ اے پنجگور ءَ اے موجودہ کہ چتکان ایں، ہاں۔ اے درہا ادا سرکاری دپتر و ماڑی و جاگہ بوتگاں یا ہما مکران لیوی کور ءِ ہیڈ کوارٹر بوتا۔ جی۔ تو ادا ہر چیز کہ ہستیں پہ گر و بند بوتا۔ جی۔ تو ہما یک سوتے کہ سبزل جان، ہاں۔ الے من لین ء ترگ ء بنداں۔ نوں لین ء ترگ، آ ترگی نہیں۔ مطلب شی تو یک مخصوصیں ایریا ء تا ریسٹرکٹڈ ہے۔ دارگ مرو، پرچہ مرو۔ آئی ہما وجوہاتاں پدا ہما پر بندوک دیما بیان کن۔ و مرچی پنجگور ہنچو اتکا ہوار بوتا، اے درسیں شہر و میتگ کہ نوں ادا لین توکا گار بو۔ لین گار بوتا۔ ہاں؟ نوں ای وڑا کسے نا، ایشی کی واسطہ ہما پر بندگ ء رہبند المی آں۔ رد و بند بہ بی، لبزانی کماہگ و لبزانی کارمرزی۔ کماہگ، درچنگ لبزانی۔ او ہما جاوراناں دیما آرگ ء گوں یک جوانیں زیمری رنگے ء۔ جی، باز جوان۔ ای پیما۔ نوں سلال، مارا چے اشکنائینے تو؟ اے سر ما شمارا لیلوے اشکنائیناں۔ لیلوے۔ لیلوے بعد ء شرپداراں ما گوشگ لوٹیں کہ اے ہم خوبصورتیں براہداریں تہرے۔ ما اردو ء لوری ء نام دینت کہ چکا نازیناں مات یا بلو کجام بھی دروشمے ء آئی ء توسیپ و ستاہ کن، جنکیں چکے بھی آئی ء شررنگی و شاہوکاری و بودناکی، بچکیں چکے بھی آئی ء بامردی، دلیری، مہمانداری و لیلو بے مٹ انت۔ نوں ما سلال تئی ء توارا۔ بیا بلے۔ جی۔ لیلو لیل کناں بچی گا، بچی ء منی زار کرتا۔ لیلو لیل کناں بچی ء، بچی ء منی زار کرتا۔ وپس و واب ترا رودینی، بے وابی ترا رنجینی۔ شاگیں گوانزگ و مودیں بند، نیک باتیں گسے تئی دیم بند۔ دیم بند تئی گسے ہمبراہیں، شاگیں گوانزگ تئی واب جاہیں۔ مودیں بند تئی پاسپانیں، لیلو لیل کناں بچی ء۔ بچی ء ہدا دادانی، چمداریں مکان سیادانی۔ سیادانی دئیگ بانجی، بانجی من منت و لیلائیں۔ بچی ء ہدا پاریز کن، شار کلگ و چمدوراں۔ بچی پنڈتگ چاپیراں، ملایاں کلام وانیناں۔ میاں شپاد پادیناں، کیچی بادشاہ زوراکیں۔ بچی ء پناہ و پشت بات، لیلو لیل کناں بچی ء۔ لیلو لیل کناں بچی ء، بچی ء منی زار کرتا۔ باز وش، باز وش۔ گوگاراں بچی، گوگاراں بچی، گوگاراں، سیاہیں مادگ و ٹاپگاراں۔ ہر وہدے روئے شوہازا، کلی ء وتی بڈا جاں۔ کلی ء وتی بڈا جاں، ناہا چادرے لمبا بند۔ درکپ گورمے شوہازا، لیلو لیل کناں بچی ء۔ لیلو لیل کناں بچی ء، بچی ء منی زار کرتا۔ باز وش، باز وش، باز وش۔ جی شرپداراں، مئے مر سرحال السی شاعری انت تو لیلوے سلال ساوڑا باز براہداریں انداز ء گوشت۔ مطلب، اے چنچو اثر دور دیاں، اشانی زبان، اشانی بیان، اشانی لفظیات، اشانی لفظانی کارمرزی و خیال وتی مٹ وتاں کہ اے اشانی توکا ہچ وڑیں دگہ کمی گیشی نیست انت، پرچہ کہ اے درو فطرت ء یا انسان یا بنی آدم ء عکس ء ظاہر کناں۔ آئی ء خاص کر ما اگاں بلوچی گیدی شاعری ء گپ ء بجنیں تو بلوچ راج ء عکس ء ظاہر بیت تو آئی ء دروشم ظاہر بیت۔ تو لازم اشاں پہازگ و رکھینگ ء ضرورت است انت کہ محفوظ کنگ بہ بنت۔ جی واجہ یوسف جان، انچو کہ تو ماشاءاللہ کلاسیکل شاعری ء حوالہ تو کار کتا، تو اے حوالہ تئی حب واہگ است انت کہ ما گیدی شاعری ہم کتابی شکل ء بیاریں، پرچہ کہ تو بازیں مئے کلانہیں شاعر بوتگاں تو آہانی شعر کتابی رنگ ء دیم آورتگاں۔ اے حوالہ تئی کارے دل واجہ چونا من شروع روچاں وتی کارانی بندات ء اے نیمگ ء انچکانا دلگوش گور کتگ ء من چیزکے چتگ ء نز آورتگ ء لہتیں سوت، لہتیں لاڈو، لہتیں آلو، لہتیں نازینک۔ چشاں یکے دو ہمیشہ کہ من سبزل سامگی ء داتنت تو یک دو دگہ مردم ء را۔ بلے پدا منی آ دومی نیمگ ءَ کار ہمینکہ باز بوت و زیادہ بو کہ اے پلوا من دلگوش دات کت نہ کو۔ بلے تو ضرورت اے نیمگ چماں پش کپت، بلے ما ہمیشی لوٹاں کہ مرچی مئے راج ءِ ورنا ہمے پش کپتگیں کارا دیما ببرن۔ نوں وہد ہماہانی، نوں دور ہماہانی، نوں آ شرتر اشی سرا کار کت کناں۔ گوں مرچی مئے وہدا ما وانچو رپتہ و مچ کتہ تاکہ دیمے آؤکانا کار بدیاں۔ بلے مرچی ایں دور سائنسی دور ایں۔ اے درسیں چیز ہما سائنسی، ہما پٹ و پولی رہبندانی سرا بایدیں کار کنگ، چنگ و نزارگ بہ بنت، دیما آرگ بہ بنت تاکہ مئے آؤکیں نسل اشی بزاناں کہ مئے گوست چون ات۔ گوست چون ات۔ ہاؤ، ما وتی زی چون گوازینتا۔ ہاؤ۔ مئے آ گوست ءِ مئے ہما عکسے کہ ما لوٹنے، چمے گیدی شاعری ءَ مارا رسی، ہمے چمے عہدی شاعری ءَ مارا رسی۔ ہاں۔ نو اے تنکہ چنگ و نزارگ مباں، نہ ما وت یک راجے ہستی تہ دیما شت کت کنے۔ جی۔ او نہ مئے آؤکیں ورنا، آؤکیں اوبادگ اے چیز ءَ سرپد بن کہ ما زی کئے بوتگن، چے بوتگن۔ مئے لڈ و بار چون بوتا، مئے زندمان چون بوتا۔ جی۔ ایشی کی راجی کش و پہناد و چاگرد چون بوتگا۔ اے درسیں چیز کہ ہستن نا، ہاں۔ کار لوٹاں۔ کار لوٹاں۔ ایشانی سر تانکہ سرجمی یا کار مبی و اے کاران مرچی ورنا کت کناں۔ ہاں۔ مرچی ترا ہر چیز کمپیوٹر ہم سہولت ہستیں۔ ہاں۔ مرچی ترا لیپ ٹاپ انچکینے بڈائیں کوپگائیں چو، ہاں۔ ہما کہ چے تا گوشگا کہ کلی یا بڈا کا۔ ہاں۔ چہ کلی یا ہنگ آئی وزن کمتر ہے۔ ہاں۔ جی۔ بلے نو مرچی ہیں ورنا، منی خیال ہے مرچی ہیں چک کشی نزان کہ کلی چی ہے۔ کلی چی ہے۔ اول وہ ہے کہ میں کلی یا نزان۔ ہاں۔ نو تنک کشا ما مچنا نظم یارن و دیما میارا۔ اے گار بیگواہ با۔ اے گار با، بیگواہ با۔ ہاں۔ پشت کپاں۔ ہاں۔ او ما بیسے تے راج پشت کپاں۔ ہاں۔ باز جوان۔ نو مارا گڈی سلال تو چے گوشتانے، پرچہ کہ مئے وہد ہلاس بو آخری۔ جی۔ آخری سر شمارا ما شاعر اش کناں، صوت جی۔ اش کناں۔ ہاں۔ تئی صورت زیبا من گرفتاراں، مشکت میروک میروک تی محبتا گاراں۔ واہ۔ مشکت میروک میروک تی محبتا گاراں۔ تئی صورت زیبا من گرفتاراں، مشکت میروک میروک تی محبتا گاراں۔ مشکت میروک میروک تی محبتا گاراں۔ وسوسا دوستے گا من ہریداراں۔ وسوسا دوستے گا من ہریداراں۔ مشکت میروک میروک تی محبتا گاراں۔ مشکت میروک میروک تی محبتا گاراں۔ ما شپی پاساں، پاساں ما نشتگ و چاراں۔ واہ۔ ما شپی پاساں، پاساں نشتگ و چاراں۔ مشکت میروک، واہ۔ میروک تی محبتا گاراں۔ مشکت میروک، میروک تی محبتا گاراں۔ نئے منا آرام، آرام کہ دلا داراں۔ واہ۔ نئے منا آرام، آرام کہ دلا داراں۔ واہ۔ مشکت میروک، میروک تی محبتا گاراں۔ واہ، واہ۔ مشکت میروک، میروک تی محبتا گاراں۔ تئی صورت زیبا من گرفتاراں، مشکت میروک میروک تی محبتا گاراں، مشکت میروک میروک تی محبتا گاراں۔ باز وش، باز وش۔ واجہ شمئے لک منت کہ شما اتکے مئے مراگش زیبدار کو، سرحال مزن انت، بلے گپ ہمدا چہ ما گونڈ گریں کہ وہد مارا موہ نداں، محنت وان۔ واجہ شمئے مہربانی، شمئے منتواراں کہ شما مارا موہ دات، اے سرحال ءِ سرا چار گپے جنگ ءَ۔ ہاں۔ منتوار آں شما۔ سلاہ جتی منت۔ بلے۔ جی شرپداراں، انچو کہ السی شاعری، کلکی شاعری حوالہ گپ بو، سرحال مزن ات، بازیں تہرے بابت ما گپ نہ جا، لیب لچہ یک تہرے ما آئی بابت بحث و تران نہ کو۔ بازیں انگا تہر ہستن کہ آ بحث و تران نہ بوتاں۔ انشاءاللہ کوشش کہ اے حوالہ گیشتریں پروگرام بکنیں۔ شرپداراں گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی و مروچی مراگش کارمستر شمس کاکڑا موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔